Bonjour Beauties, merhaba bikom salle de bain tiaï. Bon, j'imagine que vous avez déjà fait la skincare routine ou taille l'ordima. Vous avez fait l'appartement V et Noir Daya, all place à gagner à la salle de bain. Du coup, j'ai journée profité pour réaliser mes vidéos. Arla rahti, moi je suis d'Arahmeti. Donc voilà, nous vous avez déjà fait comme je suis comme morning skincare routine ou taille. Donc j'ai précisé morning à Khadra Dom à les étapes liées normalement d'où mon room. Bal, moi j'applique le maquillage ou taille. عندي غني نستعمل نفس لي زيتاب البوم تاعي وليت سوفت معناها دوس و و سورتو كلين معناها نظيفه بون لي برودوي ديفير خاطر شاك فوا نحب نبدل نحب نجرب حاجه جديده وبالحق معناها حسيت انا في دي شانجمون ما عادش عندي برشا حب ما عادش عندي برشا بون نوار وكل دونك فوالا لا فيديو سي بور فوز انسبيري اي فو موتيفي باش تتلهيو برواحكم وكهو دونك سي فوز اد انتريسي اقعدوا معايا اول حاجه نعملها الصباح هي اللي انا نصب ماي سخون على الماتش فانتاي ما نعرفش عليه اما نحسها هكا دون سيرتان مانيير منها تفيقني مي اون ميم تان كاينها تحلي لي بار نتاع وجهي دونك وجهي يبدا كاينو ادابتي ولا بري لي زيتاب سويفونت اللي هما انا باش ننظفو كل شيء دونك فوالا نحط عليها ماي سخون ومن بعد جو لابريس على وجهي الكل دونك ليتاب سويفونت هي اللي انا باش نحلي تو سكي ريست نتاع ماكياج ولا نتاع دارميش ولا اي حاجه اللي هي من البارح في الليل Donc voilà, à l'aide d'une lingette, notre fougie le colo. En général, lingette c'est d'en rendre à la routine, rendre à la haute naïve. Après, les parties à dos comme ça, ça rate dans le maquillage. Peut chacun comme il y a des formes différentes, mais bien moi j'ai eu le couleur de la petite haute naïve. Entre temps, c'est à forme que les restes, t'as tout ce qui est parfum, colchaille. Donc voilà, la lingette démaquillante, il y a de l'argent lié avec un colo. Ok, kawaji, il est rafraîchi. Sinon, l'étape d'ailleurs, donc t'as les périodes de l'année, un instant, le fil d'ailleurs, t'as détox. Il s'agit d'une mousse douce où ma radia, il a super bien fonctionné. Donc il arrive les wajih al khir donc بالنسبه ليا انا الاباري هذيا كاينها هي اكون بلاس البيلينغ خاطر ما نجمش كل صباح نعمل بيلينغ الوجه سينو باش نجرحو باش نخربو و سورتو باش يولي كاين مشيح ولا كيفاه وما اللي نستعمل فيهم بالحق حسيت اللي لا كومبينيزون تاعهم زوز اللي بارفيت بور ان نيتواياج ان بروفوندور دونك دو كو بالحق ما نستحق الجمله بيلينغ صباح هكا جوست بوندون 2-3 مينوت نستعمل هذيا على وجهي الكل اون ميم تان كاينها هكايا تعمل مساج خاطر هي تور والشعر نتاعها بالحق ياسر خفيف هكايا معناها ماهوش هكا اللي ينزل على البو ولا يوجع ولا يجرح ليتاب سويفونت هي لوتيليزاسيون دان سيروم والا الويل اسونسيال للوجه تمام هذايا يفا ادوسيان فوتر بو نحب برشا زيت نتاع لاموند نحب برشا زيت نوا دو كوكو دونك الويل هذايا باش تعمل ان سيغتان ايكيليبر للوجه جربت بالحق حصلت تعجبني مش نورمال الكومبينيزون تاع الويل اللي فيه وال ريحة نتاعو ياسر ياسر بنينة دونك في زيت لاموند وزيت لارغان بالحق افيكاس على الاخر على الاخر على الاخر بون مانيش باش نحكي على البرودوي خاطر فما دوتر سيروم اللي هما زادا ياسر طيارة معناها تنجمو تلقاهم ان بو بارتو هذايا الاكثرية كي نحطو على لي جو نتاعي خاطر هذوك ميسيون سيش وشوية في الجبين نتاعي توا جو باس لليتاب الاخرانية نتاع المورنينغ سكين كير روتين نتاعي واللي هي لوتيليزاسيون دون كريم هيدراتانت تعمل في الكريم هذايا نتاع بيوديرما اللي هي تعمل ان سوان بروفون هذايا سي اون كريم ريش معموله للبو هيبر سيش دونك انا بيرسونيلمون البو نتاعي سيش من لي بارتي هذوما اللي هما بيتهم انا جي ابليكي فيهم لوي هذايا ال فا مو سيرفير دو باز للمكياج اما سورتو هي ال فا هيدراتي البو نتاعي دونك انا جو في سورتو مو كونسونتري على لي بارتي اللي هما هيبر سيش دونك اوتوماتيكمون زاد نخدم شويه في لابتي وكي تخدم رغبتك عمرك ما تجبد الوتر او غلط بالعكسيزم نطلع الفوق تاع مساج بريفنتيف لي ريد من بعد ولا باغ اكزومبل كي واحد يكبر ولا حاجه خاطر يظهر من بعد في احنا وني في المانيا معناش ديما شمس دونك انا نجم نستعمل اي كريم معناها كيلكونك اما في تونس لي تبارك الله فما ديما شميسه او بريسك معناها نهار كامل موجوده اما البيوتي ديما كي تشري اون كريم هيدراتانت للبوم تاعكم كو سوسوا باش تستعملوها كريم دي جور والا الباز للفون دو تان المكياج نتاعكم وكل ديما نشوفو اسكو فيها او في ولا لا خاطر لا قدر الله تضربك الشمس على وجهك او الكريمه ما فيهاش معناها الاو في وكل البروتيكسيون هذيك يوليو فما
des taches noires ou des choses. Donc voilà, on a pour prévenir avec ça, dis-moi avant de chauffer les crèmes terre comme donc. Et pour finir, l'étape la dernière, c'est déshydrater les lèvres en taille. Donc maintenant, on a le peeling naturel, le sucre ou la sel, ou on va dire qu'on a les lèvres en taille. Mais toi, quand tu as fait le compte grippé ou col, voilà. Alhamdoulilah, ça m'a gardé de strana, dit Karatik. Donc voilà, j'ai opté pour utiliser le beurre de karité avec Lili Abidha Fiha Kimatrouf et Lihu Mayanlo d'une certaine manière un peeling. Menril Mayanjurho, le fond, Menril Mayanlo Hatachai, mais il sert surtout à déshydrater les lèvres. Donc voilà, beauty, d'ailleurs, il y a le morning skincare routine au day. J'espère que je peux te commenter une vidéo, j'espère que tu m'as dit ciao. J'espère que tu as les étapes, même si tu es le bacharli comme au col. Qui m'a dit comme les produits, vous n'êtes pas du tout obligé d'utiliser les mêmes produits que j'ai utilisés. Il suffit juste d'aller te connaître une skincare routine. Nathma, Mrigla, et Nahadouma, les étapes, je suis en film depuis 2 ans. Déjà, quand tu vois la vidéo, presque, c'est un tout petit peu la même chose. Bah, les étapes, il y a un peu comme le col, نتاعي صافي نحسها نظيفه نحسها رافريشي و سورتو نحسها حاضره كو سوا باش نخرج هكا بلاش مكياج وكل ولا تو سامبلومون كي نمشي نعمل مكياج نحس اللي عندي بالحق لي باز الكل كي نعجبتكم الفيديو بيوتي تحطوا لي لايك نفرحها على الاخر على الاخر و سورتو تزيدوا تشجعوني باش نعمل لكم اكثر دي فيديو روتين اتسيتيرا سينو ابونيفو كي مازلتو نيت با ابوني ولا مازلتو جدتو كل سينو لي برودوي كو جاي يوتيليزي تنخليهم لي ريفيرونس نتاعهم كيف كيف description de la vidéo au cas où tu as une chose similaire ou la chose ou c'est à habit nous dire comme il y a une vidéo fait à DIY avec un eyebrow mask hyper naturel il y a un petit armel en fait la chose naturelle il y a une vidéo à l'internet school donc si vous êtes intéressé ou alors tu as vous dit l'un des masques dans la routine tu as un comme kiff kiff le lien de la vidéo dans la description de la vidéo وكهو نحطكم برشا ونشوفكم ان شاء الله في الفيديو الجايه. باي باي بيوتيز.